ہستا بادشاہ، بادشاہ پیر و عاجز بو، نوں مرگ ءِ کنڈاہا، گڑا وتی چکارا توارے پر کو، وتی جانشینارا لوٹائینتے، اسے پرزند من، نوں من کہ استیں سک پیر و عاجزاں و چری دنیا ءَ یل دیگ و روگا ہاں۔ من روگا پیش ترا یک پنت و سوجے کناں۔ منی اے سجیں وزیر و گزیر، اے سجیں نوکر و چاکرانی تہا اشانی سردار و بھروسہ مند چگرد ایں۔ تو چگردا ہر وقت گوں وت بکن، اشی ءَ ساٹ و سنبھال کہ چگرد تئی ہما راستیں، ہما حقیقی کہ استیں مردم ایں۔ بادشاہ مو گڑا بادشاہ ءِ چکا کہ استیں چگردارا وتی آس و ناس کو، ہر جاگہ رو، شکاری ءَ، کاری ءَ، چیزی ءَ چگرد گون ایں۔ یک روچی کہ استیں اشاں سفر بندات کو، اے شتاں دگہ بادشاہی ءَ، دگہ ہلکے ءَ، دگہ دمگی ءَ، اودا اشانی سر کپت، ہما بادشاہ ءِ مہمان بوتاں۔ بادشاہ ءِ کہ استیں بچک ءَ ہما بادشاہ ءِ کہ مہمان اتاں، آئی جنک دوست بو۔ ڈیکے وارتگ ءَ دیستگ اتی، دوستی بو، گڑا شتی گواجار رادا ہما بادشاہ ءِ کرا کہ تو منا وتی زامات بکن، زاماتی ءَ بزیر۔ بادشاہ مکن کو، من ترا نزیراں۔ گڑا ایشی چگردار گو، بیا بادشاہ ءَ وتی دیم سیاہ کتا، بادشاہ منا وتی زامات کنگا نہیں۔ منی نیت ایں کہ من جنکا بدزاں۔ چگردا گو، ہچ آسرا مکن، من تئی ہمراہ آں۔ شاں وجہ وتی اپسانی تہا شتریں اپس زرتاں، شتاں ہما بادشاہ ءِ ہلکا، اود جنکارا چانپت۔ جنکارا چانپت و دگہ شپی روچی راہ شتاں، شتاں، دیر یک جنگلیا دم برتے، منزل کتے، نشتاں ہمودا۔ و درچکی چیرا ہمدا بادشاہ ءِ جنک و آ بادشاہ ءِ جنک و اے بادشاہ ءِ جند۔ و چگردا ہمدا شاں آرام کو، وپتگ تاں۔ چگردا واب نیاگا ہا۔ چمی بند تاں و سئے کہ استیں مرگ اتک ہمے درچک ءِ سرا نشت۔ مرگ کہ نشتاں، مرگاں گو کہ بیارے قصہ ءَ وت موتاں۔ اولی مرگا گو گوشتے آ کہ استیں چگردیں، اے بادشاہ ءِ جنک، مئے علاقہ ءِ بادشاہ ءِ جنک شاں دزتا، و سیمی مرد کہ استے بادشاہ ءِ، ہما بادشاہ ءِ چکیں و انی بادشاہیں۔ دومی ءَ گو، اے بادشاہ چدا چہ کہ کمو دیم رو، اودا یک کسانیں اوٹگے یا آپے یا، اے ہمودا منزل کاں، اے آپاں وا، اے مری۔ اوشی جنینا چگرد گی سانگ کاں، چگرد نی اشکنگے گپاں۔ سئیمی مرگا گو کہ اگاں ای ادا چہ پش کپت، ادا چہ رکت، آپا چہ، مطلب اوٹگ ءِ آپ نوارتاں، دیما رو یک بلائیں درچکے کہ آ سک سائگیں آئی چیر۔ یا ہمودا منزل کاں، اے درچک کہ استیں، بادشاہ ءِ سرا کپی، بادشاہ مری و چگرد کہ استیں، ایشی ہمے دزتگیں جنک ءَ گوں ما نکاح کن۔ پدا ہما مرگ ءَ، ہما اولی مرگ ءَ درائینت، گوشتی، اگاں بادشاہ چرے اوٹگ ءَ و اے کہور ءَ چہ کہ بچت، رو لوگ ءَ وتی، لوگ ءَ اودا اژدیائے کئے، ایشی ءَ وا، ایشی ورگ ءَ پد اے کہ مری، گڑا ایشی جنین ءَ چگرد نکاح کن۔ اگاں پدا دومی مرگ ءَ پدا درائینت، گوشتے، اگاں گندے اے سرجمیں قصہ کہ ما انی بیان کتا، اشانی توکا ہر کا اگاں یہ دومی کرا بکنتے، آ سنگ و سیاہ جوڑ بی۔ گڑا دگہ مرگی ءَ گو کہ گڑا اشی توجیل، اشی علاج چی بی؟ اشی علاج ہمے بی، اے مرد کہ سنگ و سیاہ جوڑ بی، بادشاہ ءِ ہمے کہ ہمے جنکیں دزتا، اے بہ بچی، بہ رکی و اے کہ استیں سانگ بکناں، اشاں بہ بی چکے، ہما چک ءِ اونا ہمے سنگا بجنے، اے سنگ نی پدا مردمے بی۔ ادا چہ وجہ اے سہب، درچیشنتے کہ نی سہب بیت، بام بیت۔ گڑا چگردا چارے، ما اگاں اشاں حال بدیاں کہ دوشی مرگاں اے وڑ، اے وڑ گوشتہ، ما اوں سنگ و سیاہ باں۔ گوشگا شرطا سنگ و سیاہ باں۔ نی ما کہ سنگ و سیاہی علاج ہم گوشت نہ کناں، ساری سنگ و سیاہ باں۔ گوشگ نبی گڑا شتاں۔ ادا چہ لڈتاں، شتاں کمو راہا می اوٹگ ات، بادشاہ چم کہ کپتاں اوٹگ ءَ، گوشی بیا ادا منزل کنیں، آپے جان شودیں، وریں۔ گوشتی بادشاہ صاحب ادا نداریں، بریں۔ اے وجہ شتاں، شتاں، ہما کہیر ات پدا۔ کہیر چیرا گوشی کہ بیا ادا منزل کنیں، مطلب ساہگیں، شوقیں، داریں۔ چگردا گو نا، ادا اوں نہ داریں، بادشاہ صاحب بریں۔ اے دوئیں جاگہاں چہ چگردا بچائینت بادشاہ ءَ را۔ نی شتاں لوگ ءَ، نی لوگ ءَ نی چگردا و اش کتگا کہ اژدہے کئے۔ بادشاہ ءِ روا چگردا وتی زہم و مامان ءَ تیز کو، برابر کو، آ وتی نکاح کو بادشاہ ءَ، مطلب اے جنک ءِ گوما۔ ہما کمرہ ءِ تہا اتاں۔ گڑا نہ اوشتاشت، اژدہے آت، اژدہے آت، چگردا جا۔ چگرد اژدہا گوں اڑتگا، گڑا چیری دا کسیں زہمے، شی ہون تالان بوتاں، اتکاں۔ جنک ءِ کسیں انار رکاں اے جاگہ لگتاں۔ نی چگرد ہمدا جیڑگا کپت کہ بادشاہ کہ اناگاہا وتی مطلب جنین ءِ بوس و کنارے کہ بکنتیں، ہمے ہون کہ بادشاہ دپا برواں، بادشاہ و جند مری، و زہریلایاں۔ اینی منا کہ استیں، ادا چیں بھی بچارینگی ایں۔ گڑا اشاں ہمے ترتیب کو، اے ترتیب توکا اشی ءَ زو ہمودا گدے زو ترکو آؤ، جنک ءِ اے جاگہ ءِ ہونانی صاف کنگ۔ ہون کہ ہردے صاف کنگ، جنک ءِ چم پچ بیتاں۔ جنک ءِ چم پچ بیتاں، یہ چگرد کہ استیں منارا کمو چو دگہ وڑ کنگا ایں۔ گڑا چیا کہ استیں سہب بیت، سہب ءَ پدا بادشاہ ءَ حال دات، مطلب وتی مردارا حال دات کہ بیا دوشی چگردا گوں ما اے وڑ کتا۔ بادشاہ بیت ءُ شات، بادشاہ وتی زہماں رزو دیم پہ چگرد ءِ اتل کنگا، چگرد ءِ کشگا۔ شو ہما جاگہ سر بو کہ ہمودا مطلب یک پسیلے ہما دیم، یک کمپانے ہما دیم چگرد ءِ لوگا۔ اودا کہ سر بی وتی زہماں را کشتے، ہمدا لہتیں گاٹے اوشتاتگ، اشی جست کو بادشاہ صاحب، تو پہ ہیری؟ گوشی، ما استیں چگرد ءِ کشگا روگاں۔ گوشتی، بادشاہ تو چگرد ءِ کشگا روگا ئے، بلے چو مبی کہ ہما توتی ءِ ہدابندیں بادشاہ ءِ وڑا تو پشومان بہ بئے۔ بادشاہ بھی حیران بی، اے چے گپے؟ گوشی کہ برے ہمے قصہ ءَ بیار، بادشاہ گو۔ گوشتی، بادشاہ قصہ گوش گوشاں کہ یک زمانگی ءَ یک بادشاہے بیتا، آئی کرا یک وش رنگیں توتی مرگے بوتا۔ آ بادشاہ ءِ کسیں سک نزیکیں مرگ بیتا۔ یک روچے بادشاہ کہ کئے چاری دنیا ءِ توتی سجیں اتکگاں ہمے پنجرہ ءِ کرا، اے توتی گوما دیوانا، اے کہ آدگہ توتی شتگاں، گڑا بادشاہ وتی توتی ءَ را جست کتا، ہاں، ہیر ایں؟ یک ہچو مردم اتکا، گوشتی، بادشاہ، مئے ہلکا، مطلب، یک توتیانی سیرے ہا، اے منا دعوت دئیگا اتکگاں۔ اگاں تو اے بادشاہ منا اجازت دئے، من رواں وتی ہلکا، مطلب، ہما توتی ءِ سورا۔ گڑا بادشاہ اجازت داتا، آ توتی شتا، ہما ہلکا سیری کتا، واپسی ءَ کہ ہردے سئے روچے مہلت بادشاہ داتا بیتا، پدا اتکے اتکا۔ گڑا بادشاہ جست تو من پہ من تحفہ چے آرتا؟ گڑا گوشت، بادشاہ صاحب، من پہ تو یک سروپے آرتا، آئیں کہ ایریں۔ بادشاہ سروپ آر چارتا۔ بادشاہ توتی آر گوشت، چوشیں سروپ منی باغا مچیں۔ گوشتی، بادشاہ، اے انچائیں سروپے نہیں۔ اے سروپ کشگ بہ بی، ایشی درچک ردی، ہما کہ برا کہ داں، ثمراتا کہ داں، ایشی اگاں پیریں مردمے بوا، جوان بی، برابر بی، و نادراہیں مردمے بوا، دراہ بی، بادشاہ بی سک گل بی، بادشاہ کسیں وتی دکان کاراں لوٹائینی با، ایشی ءَ باغ ءِ مطلب باغپانا کہ ایشی ءَ تو کش۔ اے سروپ کشگ بی، سروپ ردی مزن بی، تیار بی، برکاں۔ گڑا بادشاہ کہ اردے آ لگی کہ سروپ تیاریں، بادشاہ رو کہ من سروپ ءَ وراں جوان باں۔ سروپ ورگا پیش، مطلب اودا کہ سر باں باغا چاری سروپے ہمے باغ چیرا درچکا چہ مطلب پہتا بیتا کپتا۔ اے سروپ چنگا رو، چنتی کاری بادشاہ پہ ورگا، وزیری گوشی کہ بادشاہ بیت کت کاں توتی گوں تو دگائیں، بیت کت کاں اے سروپ مردماں جوان نہ کن، دگہ زہریلائیں مبی مردماں را بکشی۔ یبری بیاشیا دلوتی ءَ را وارین نے۔ گڑا اے ہمے سروپا زیراں رواں۔ دلوتی ءَ را مطلب گوکے ءَ را وارین انتے، گوک وارتے و سر لیٹی کپی۔ وزیر گوشی، بچا بادشاہ صاحب، من ترا گوشتا، اے سروپا تو مور، تو سروپ بوارتیں تو مرتگتے۔ اے توتی گوں تو دگائیں۔ بادشاہ ہمدا تو دہشت تو کہ جذباتی بی رو، پنجرہ پکاں، توتی سرا سندی۔ ایندگہ روچ بی لہتیں نوجوان و برابریں مردم بادشاہ کرا کہ السلام علیکم وعلیکم السلام۔ ہاں، بادشاہ جست کہ شما کئے؟ گوشی، بادشاہ، ما تئی باغ ءِ پان پان ایں۔ گوشی، شما و پیریں کماش بوتگے؟ گوشی، بادشاہ، ما سروپ وارتا بیتا، مطلب تئی باغ ءِ سروپ وارتگاں و ہمشی ءَ ترا ما جوان ایں۔ گوشی، گڑا زی ما سروپے کہ استیں ہمودا چتا و چوشینی ءَ را داتا، آ سروپ زہریلا بوتا، مطلب آئی ءِ گوکا وارتا مرتا۔ گوشی، بادشاہ، اے سروپ کہ ادا کپتا بوتا، اے اتکا اژدہائی ءَ چٹتا۔ شی سرا مطلب زہر لاتیں لگتا، ہما اژدیا ءَ، پمشکا آ گوک مرتا، باقی سروپ اے وڑ نہ، مردم ورگاں درو جوان بوگاں۔ بادشاہ سک پشومان بی کہ من توتی مپتا کشتا۔ اے قصہ مطلب ہمے سپاہی ءَ گوں بادشاہ ءَ، و بادشاہ ہوں چارے کہ بی انچیں چیزے، بادشاہ ءَ وتی زہمار پدا کابا کت و رہادگ بوتی جنین کرا، جنین ءَ گو، ہاں، چگرد تو کشت؟ چی انا؟ چگرد من ندی، من چگرد چارے چارے ندی شر۔ ہندگی شپ بی، پدا بادشاہ جنینا کہ استیں لاتیں ٹوک و ٹاک دا بادشاہ را کہ تو اے بادشاہ استیں نامردی ئے، چوشیں آئیں، تئی جنین سرا یکی ءَ کہ استیں حملہ کتا و تو آئی ءَ را نہ کشگا، بادشاہ پدا زار گے۔ زمار زرتی شو۔ پدا ما پان پانا کہ گوں ڈیکوا۔ کہ بادشاہ، تو منی واجہیں بادشاہ ئے، تو حیری تو تیش توکا ئے، جذباتی ئے۔ کہ ما چگردے کہ استیں کشگا روگا۔ شی بادشاہ تو چگردے کشگا روگا ئے، تو بادشاہ ئے، ہرچی کت کنے۔ ترا ہر چیز سرا اختیار ہستیں۔ بلے بادشاہ چو مبی، تو